ته ٿي ويو آهي. ها، تنهنجي چوڻ تي ئي مون ساڳئي ڪيس جي پوئواري ڪرائي، نئين حاضري لڳرائي، وري به. وري ڇا ٿيو امي؟ وري به ساڳيو ئي جواب، نئين تاريخ. تڏهن ته چوان پئي امي، مون کي انهن جي سامهون آڻيو. منهنجي لاء توکان سوا ڪو جيئڻ جو آسرو به ته ناهي نه فضا. ۽ تون اهڙيون ڳالهيون ٿي ڪرين، توکي شايد انهن جي ظلم جو اندازو ناهي. شايد توهان به وساريو آ، مان به هنن جو ئي خون آهيان. مون ۾ به ساڳي للڪار ۽ دهشت آهي. مان ان دهشت کي سنڀالي رکڻ چاهيان ٿي. هاڻي تنهنجي پيرن ۾ زنجير لڳي آ ۽ هوائن ۾ اڏائڻ بند ٿي ويو تنهنجو. اهڙو ول ڌڪندوسانء ياري مولا. گهڻو ئي تنهنجي پٺيان رلندا رهياسين. هاڻي توکي ماري پنهنجي زندگي وڌائي ڇڏينداسين. نواز گهڻو ڀڳو آ، هاڻي ڀڄڻ جي ڪو چچ نه ڪجانء، اصل ون ڌڪ ڪندوسانء، ون ڌڪ، سمجهئي؟ ڪمدار، منهنجي لاء زندگيء جي ڪا به اهميت ناهي. جيڪڏهن توکي زندگي پياري ناهي، ڪيائين ٿو ون ڌڪ، وڃاڻي مولا. اڙي غريب جو ٻار ٿي ڪري، اڙي ڀوتار جي ذهنيت، ها؟ هاڻي اهڙو سبق سيکاريندوسانء، وري ڪڏهن ڪو به غريب جو ٻار ڪنهن جي عزت ۾ هٿ نه وجهندو، نه وري عشق ڪندو. هلي واهه ڇڪ پٽ. محبت آهي ئي ڏکن سکن جي واٽ. عشق ته آهي ئي ڪنڊن جي سيج تي سمهڻ جو نالو. ۽ زندگي آهي ئي موت جي سيراندي عشق ۾ چوٽ جو نالو. گهڻو ڪجهه ٿي ويو سمجهئي؟ هاڻي تنهنجي زندگيء جو ڪتاب هميشه جي لاء بند ٿو ڪيان. ڪيائين ٿو ون ڌڪ. وڄاڻي مولا. هن کي روايت. هٽ. هڪ ئي ون ڌڪ سان همراهه پورو. ڄاڻي مولا. هيء ڳالهه ٻڌو. هاڻ توهان هيڏو اچجو، مان هيڏو هلان ٿو. ڪيئن ڪو اسان کي ڏسي نه ته هي ڪم اسان ڪيو آ. سمجهئي؟ هي وٺ هٿيار. ٺيڪ آ؟ جلدي اچجو. ڪير هيا؟ ڪير هيا نواز؟ ڪمدار ۽ ان جا ساٿي هيا. ميرو. ميرو. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.